مدت گزری ہے تانگھاں وچ، مدت گزری ہے تانگھاں وچ، نہ نت جانی ستاویں ہا، میکوں تاں لکھ امیداں ہن، میکوں تاں لکھ امیداں ہن، رلے ݙکھ سکھ نبھاویں ہا، مدت گزری۔ واہ واہ، واہ واہ۔ جیو ایاز خان، جیو۔ تیݙے کیوں روز جھیڑے ہن رقیباں ہتھ سنیڑے ہن۔ واہ سئیں واہ۔ تیݙے کیوں روز جھیڑے ہن رقیباں ہتھ سنیڑے ہن، رقیباں ہتھ سنیڑے۔ واہ واہ۔ کیا بات ہے۔ جے نہ ہاوی نبھاوݨ دی، جے نہ ہاوی نبھاوݨ دی، تاں پہلے چا مکاویں ہا، مدت گزری ہے تانگھاں وچ۔ کیویں یاری دے مُل ہوندن، ݙسا جیندے وی کل ہوندن۔ واہ واہ، کیا بات ہے۔ واہ دانش صاحب، واہ۔ کیویں یاری دے مُل ہوندن، ݙسا جیندے وی کل ہوندن، ݙسا جیندے وی کل ہوندن۔ واہ بھئی واہ۔ جے دل ہوندی دفن کر تے، جے دل ہوندی دفن کر تے، ولا وی جھاتی پاویں ہا، مدت گزری ہے تانگھاں وچ۔ کیا بات ہے۔ ݙسا میں وچ کیا خاراں ہن، میݙیاں گھر گھر پچاراں ہن۔ جی ہے۔ ݙسا میں وچ کیا خاراں ہن، میݙیاں گھر گھر پچاراں ہن، میݙیاں گھر گھر پچاراں ہن۔ میکوں چنڈ وچ چا آکھیں۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ میکوں چنڈ وچ چا آکھیں ہا، نہ سارا جڳ کھلاویں۔ واہ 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 واہ۔ مدت گزری ہے تانگھاں وچ۔ کیویں سوہݨا کریندا نی تے مویاں کوں مریندا نی۔ کیویں سوہݨا کریندا نی تے مویاں کوں مریندا نی، تے مویاں کوں مریندا نی۔ میں جیویں جو عذاب وچ ہاں، میں جیویں جو عذاب وچ ہاں، میݙی جندڑی چھڑاویں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ عمر گزری عذاباں وچ، توں اڄ نظریا خواباں وچ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ عمر گزری عذاباں وچ، توں اڄ نظریا خواباں وچ، توں اڄ نظریا خواباں وچ۔ بہاراں جڑ تے آیاں ہن، بہاراں جڑ تے آیاں ہن۔ میݙا چن توں تاں آویں ہا، بہاراں جڑ تے آیاں ہن۔ میݙا چن ہݨ تاں آویں ہا، مدت گزری ہے تانگھاں وچ۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ جی میں پیا یار، ہاں۔ عاشق موالی چن، کلاں ہن سب خیالی چن۔ ہوندن عاشق موالی چن، کلاں ہن سب خیالی چن، کلاں ہن سب خیالی چن۔ توں سب رازاں دا ماہر ہئیں، توں سب رازاں دا ماہر ہئیں۔ توں خود اندازہ لاویں ہا، مدت گزری ہے تانگھاں وچ۔ توں ہئیں دانش قدیمی چن، میں پاڳل دی ایہا چامن۔ کیا بات ہے۔ توں ہئیں دانش قدیمی چن، میں پاڳل دی ایہا چامن، میں پاڳل دی ایہا چامن۔ اے زندگی دی بقا کینی، اے زندگی دی بقا کینی۔ چھڑا آ تے الاویں ہا۔ کیا بات ہے۔ تانگھاں وچ نہ نت جانی ستاویں ہا، میکوں تاں لکھ امیداں ہن، میکوں تاں لکھ امیداں ہن۔ رلے ݙکھ سکھ نبھاویں ہا، مدت گزری ہے تانگھاں وچ۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں ایندے پہلے وی پسند کیتے ہوئے تے ماشاءاللہ ٻہوں اچھا پڑھدے۔ پہلے وی ایندے ݙو ویڈیو تہاݙے سامݨے آئن کہ تساں ایکوں لائک کیتے ہوئے، پسند کیتے ہوئے، شیئر کیتے ہوئے۔ تے اوں چیز کوں ݙیکھدے ہوئے اساں دوبارہ ایکوں اڳاں گھن آسے۔ میرے نانا سئیں اور ایندے ݙاݙا سئیں حاجی اکبر دانش صاحب دا کلام انہیں دوبارہ تہاکوں سݨایا اور ماشاءاللہ ٻہوں اچھا پڑھے نے۔ اور میں امید کریندا کہ تساں وی ایکوں پسند کریسو۔ میرے یوٹیوب چینل پروانہ پروڈکشن اور فیس بک پیج کوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ تہاݙا اپݨا ساجد پروانہ، شکریہ۔